أزول نشوف يسون ونشوف يسكن غير لا بيبيوتيكي كي دارو دنوفا ذاكيني البلاص العماري تمدينة تيزي وزو عندها يتبدلن يمدانن تكتبين لي رومون لي قديما جديدا يتيلي دا كيني بواس نشوف مرة يتيلي ذاك المكان كيني دي لا بلاص العماري لا نسيج لا ميري تخدم كتسوالي مال كيني دونك هذا نستقسي وين يخدم القضيه كيني اما كذا شي البرانسيب اتسيتيرا ما تبغى ما تولي وفيها تكتبين ذاكيني في قديمين سون انطونيو وفيها جامسات الجاز وذي غران تكتبين لي رومانسي كما كيني الدفن هذا نولي مثل البرانسيب كيلحوا كويس ذاكيني الزول سلام عليك. سلام الزول مرحبا يسلم عليك. مرحبا يسك الخير. انا اسمك لعنا ايه؟ سليمي محمد. لا سلام عليك. اني كان داش البرانسيب كاين Bon, c'est une bibliothèque de rue faite par le Carré, le collectif Le Carré. Donc le concept il est très facile. Le fait c'est de déposer un livre et d'en prendre un. السلسلة اللي كنت كيبوز خمسة ديجا ني داوات نسلسلة كيتعاود كراكم كنسن pour le même nombre. Donc تقدموا des échanges. Donc en fonction du nombre de livres داوي تبدلوا. Donc 10 داوي 10. Comment agrandir un macaguin? Avec des dons. On reçoit aussi des dons, plusieurs dons. Voilà. Donc les personnes qui زيادة هنا نديو حوايج هذا كل دياوي. Voilà. Ça va, ça marche, ça marche. نخدم ذاكي chaque samedi يقرا ذاكيني. Il va placer l'ancienne mairie à partir de 14h jusqu'à 16h30 et 17h. Voilà. Le Rachid Sasson de dire des livres, c'est aussi les activités qui sont et ça marche, voilà. Ça crée une bonne chose. Merci d'avoir répondu à nos questions. Bonne continuation. À quel soit les mairies, il y a des livres. Voilà. Donc c'est une bonne chose. Là où ils sont intéressés, ils sont comme Zaki. Ils sont comme la semaine. Voilà. Bibliothèque de rue, matbam, adadawim, تكتبين تبدلهم تكتبين نغدفكم لي دون وزينا كيف من ذاكيني حوايج ما تكتبين الناس تنتي فوالا الناس تيويزين تموسي سي بيان تروفي تيويزين تموسي لو كاري فوالا دونك سي اون بون شوز فوالا تنمير ثنون كان لاميري زاد لاميري تقديم تمديد تيزي وزو ديسيلين وكيني دورا كان لاند يعني اتولي ديكتاتور اللي هنا ولا وي خدشنك قصر الحاجات اللي غون يديسيلين داكيني ديك مدينة تيزي وزو تنمير ثنون ارثوفاس